دنک بازار۔ اے مسیت۔ خیریا نا؟ یانگہ بلے کارمرزی کنگا نا، نا؟ کورا چی کارے نا؟ کورا۔ تقریباً چنچو لوگ باں؟ مسیت مزنیں مسیت، لوگ 15 20 گیشتر نہ باں۔ نہ، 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 نہ۔ کل ٹوٹل یعنی چوناگا چنچو لوگ؟ چوناگا باز بیتا، صدا گوستا۔ صدا چہ گوستگاں۔ ہاں۔ شما چا جنے بور جنگا؟ چونا پنو دی وڑا بی، آپ کا پنو دی لہتے آپ واج بیتے۔ ہما داندیں چار۔ لگیا ہر دمگ ء وش و شادان بات ء، سکی و سوری شما ہچبر مگندات ء، نیلی آسمان جمبر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ء بہارانی تہا بات ء۔ نوں ما شما روان ء دگہ بازاریا، دگہ بازاریا کروس ء تنکا روان ء ما شما چاران ء۔ کروس تنک ء بازاریں بلے راج۔ راج کروس تنک ء آدیم ء کورے۔ باقی جوڑے؟ خیر وش برابر ہے۔ بس ٹھیک ہے۔ بہانی، بہانی کاوجے۔ خیریا نا؟ یانگہ بلے کارمرزی کنگا نا، نا؟ کورا چی کارے نا؟ کورا چی کارے؟ شنگر بیچا۔ اچھا، اے پر شنگر بھی ہے۔ شنگر بھی ہو۔ زبردست، زبردست۔ یہ منجی، ایشی شنگر۔ ہاں۔ اسپس نہیں شما نیمگا نا؟ اسپس ہستن باغا ما۔ ہاں، شما شان پسا دیے؟ ہاں۔ تنا پسی ورن گوک موکان دیے؟ اے گوک نہ ورن تشی، پسانی گا سر بس۔ تنا پسانی گا۔ گوک شدی بی بی۔ این گوک نہ وا، ہما قضا ہما سکیں آزاتیں نرمیں کیرے بی۔ ہما گوک وا بلے گیشتر پس گوک نہ وا۔ صحیح، صحیح، زبردست۔ ما شما را نیاد کم نندن۔ ہاں، کم نندے کم۔ اچ گل راج، اے مئے کروس تنک بازار ہیں کہ شما را مشے پیش دارگانا۔ لانچا۔ لانچا من نا ما دو دشت سر کہ مرا 200 کا داشت بھی۔ دبیا۔ عمان نہ شتے پدا؟ ہاں؟ عمان۔ انا۔ تن دبوئی شت کار کو؟ دبیا کار کو۔ ہاں۔ تو کہ آ ٹائم شتے گڑا تئی پتے زئی یا کہ تئی پیرکی زئی، اے کروس تنک نشتگ تا؟ ہاں۔ اے چہ کار کنگا تا؟ اے ہرچ کار نہ بیتا، نشتم، ہمے ڈگارانی سرا کار کتا؟ ہاں۔ تئی عمر چی چکا تقریباً اے ٹائم تو شتے؟ اللہ بزاں، مانے اندازہ شے 18 20 سال بیتگا۔ 18 20 سال بیتگا۔ بروت، مروت نہ تا۔ سانگ بھی نہ کتگا؟ سانگ نہ، بروت پہ نہ۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ بروت پہ نہ، اے صاف، صاف تا۔ تو چنچو سالا دو کار کوڑا؟ اودا من کار کو 17۔ 17 سالا؟ ہاں۔ پدا اتکے ادا ڈگاریں سر کار کو پسا؟ ادا آتکاں گڑا چیزے وقت ہمدا کپ کپارا دکانا بیتاں۔ کپ کپارا، کپ کپار تئی کرا نزدیک ہیں؟ ہو۔ تقریباً چچ منٹ را سائیکل سرا؟ سائیکل سرا نیم گھنٹہ را تو ہمیں راہ نہیں، راہ بی بی گیشتر راہ۔ نیم گھنٹہ راہ یا؟ صحیح، زبردست، زبردست۔ اے بازار کروس تنک، تئی پت پیرک ہمے کروس تنکا نندوک بوتگا؟ ایشی بازار کروس تنک چیا گوشاں؟ اے بازارا؟ بلے وقت زمانگا چو قصہ کارا۔ جی ہاں۔ کہ بازار سارے دا بیتا، سری درا بیتا، او ڈکی نیگندے۔ ڈک ما جی دیا۔ ہما ڈکا۔ ہاں۔ کروسے گار بیتا، گڑا چندہ گرا بیتا، تو شتا ہما ڈکا۔ اچھا۔ بازارا گرا بیتا۔ کروس یعنی شتا ہم ڈکا۔ ڈکا۔ ہاں۔ ہاں۔ نی مردم تو شو حق تو ڈک بازار آئے ہم تو کروس ہے۔ ہمارے کو تارا گائے۔ نی واہ واہ قصے۔ نی ہما کروس تنک پہ کتگے۔ ہاں، اچھا، ہما کروس قصہ ہیں پدا ای بازار نام پدا کروس تنک، ہاں۔ ہاں۔ صحیح، نبوتا۔ تو پدا چی چو ٹیم ات کہ پدا ڈنا بیتا مثلاً دے جا بلا، کڈانا مثلاً۔ آو، آو۔ دے جا پر ادا پہ نزدیک علاقہ نہ بیتا۔ ہاں، نبوتا۔ اے ڈنی مردم بستا؟ اے نہ، اے ما بستا۔ تو بستا؟ تو ہم دبجے بوتی بستا تو؟ ما نہ بستا، کو مسا جو نہ بستا۔ میں بس دبجے بوتی ٹیم ات۔ ہاں، ہاں، تو۔ ہاں۔ اے نہ من دبی یل داتا اتکا۔ ہاں۔ من نہ دبی میں یل داتا، من سن 90، 91 میں رولا بار۔ ادا بلائیں کاپری ابری نشتی ما بری ما۔ کئی لطفا؟ ہم کافری ہمدا۔ کافر موجود بیتا، نہ زاناں بھائی کئی لطفا بیتا۔ اے من رندا بنائے، آ من بنائے، چلو ڈنڈی پنڈے، من رسے۔ ہاں۔ ہم اسی بنائے۔ جامع مسجد ہے؟ کجا؟ شمے بازار ءِ جامع؟ نہ، اے جامع مسجد نہیں، کدا مردم جن نہیں۔ تقریباً چنچو لوگ باں؟ مسجد مزنی مسجد، لوگ 15 20 گشتہ نہ باں۔ نہ، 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 نہ۔ کل ٹوٹل یعنی چوناگا چنچو لوگ؟ چوناگا باز بیتا، صدا گوستا۔ ہاں، صدا چہ گوستگاں۔ ہاں۔ انو تو شگائے کہ تقریباً 10 لوگ، 15 لوگ مردم ہستے لوگے۔ ہاں۔ اے گڑا کوا شتگاں سجا؟ گوادرا تربتا۔ سجا تربتا؟ ہاں۔ گوادرا؟ تقریباً ایشاں سک دیر شتگاں، چنچو سالے بی؟ سنت یعنی 2016 بعد درآیگ لگتگ مردم۔ اچھا، 16 چہ پد۔ مئے ٹکے آپ چونے ورگ واسطہ؟ آپ شر ہیں۔ شر ہیں، ہاں؟ آپ، ہاں، آپ۔ یعنی وہ میٹھا ہے آپ؟ سک میٹھا نہیں۔ کم سور بی۔ شما چا جنے تو بور چنگا ہے؟ چون پنو دی وڑا بی، آپ کا پنو دی لتے آپ واج بی تے لتے سور۔ ہما داندیں چا، ہاں۔ ما سوچتے کہ ہما زیارت کرائیں۔ ہاں۔ آئی آپ ہمیں وڑا ہیں۔ ہاں۔ ہاں، آدھے چاہتا بخشاں۔ شما چی سرا آپ بائیں زمین ہے؟ آپ ہمیں 60 فٹ آپ کپاں۔ 60 فٹ، ہاں۔ نوکیں بور جتا، نوکیں بور ہو۔ یا بورے جا یا وقت بند کو پدا۔ دوبارہ۔ شما سولر کارمرز کنگا نے؟ او۔ یا بورے جا کتے بند۔ 4، 5 سال بعد پدا مثلاً سرکار کرا طرف تے سولر داتے آپ واسطہ ورگے گا۔ چاہتا آپ نہ دا۔ نہ۔ نہ کیسنگ بند بیتا۔ بلے۔ ہاں۔ کیسنگ آسن ہے تا۔ بلے۔ میں ملک آپ چونایا چیزا دا کار مرد مکنے بند بی۔ ہاں۔ کیسنگ میسنگ چین چیز مان بی بی۔ ہاں۔ اے کیسنگ آنے سراغ بند باں۔ ہاں۔ نہ، ہم بول والا گوشک کہ شما کہ استعمال بکنے کیا؟ ہاں۔ استعمال نہ کو آ ٹائم۔ ہاں۔ 3، 4 سال بعد پدا چہ ما کو نہ کیسنگ بند بیتا۔ اور کپتان چو۔ ہاں، کیسنگ۔ پدا بوری پہ تو اے دوئیں مستا جو پیش ہم استے؟ چی؟ آیا۔ آیا پیش محمد مستا ہو؟ اے نا۔ آیا نہیں۔ ایشانی۔ ایشانی آرڈر پیش محمد۔ تو وہ نماز دیگائی؟ بری من نماز، بری دیگی نماز۔ ادے اسکول چلا گانی وڑا؟ اسکول ہو، اسکول مردم جدی۔ ماسٹر نے؟ ماسٹر۔ گڑا گونڈو نے وانوک؟ گونڈو سیاں چار گیشتر نہیں، جنین نہ رو۔ گونڈو جن کو نرو گنا؟ چوک نیستے، چوک رو، پیرے رو۔ گونڈو نے؟ اے نا، سے چار گونڈو ہو۔ تو شکل 10، 12 لوگ باں۔ 10، 12 لوگ چوک ہر کسب دیم نہیں۔ 12 چوک نہیں یار۔ ہاں، صحیح، صحیح۔ یعنی کسان پارٹی شتا۔ ادا نشتگ کماش اندو۔ کماش سے چار۔ سے چار لوگ آشت۔ سے چار کسانے گا، شاید چوک دو یا کو دو۔ ہاں، صحیح، صحیح۔ نادرا جا ہستے نا؟ ہاں؟ نادرا جا ہستے نا؟ نیستے؟ ہاں۔ اچھا، اچھا۔ وجہ، وجہ، شون ناسلامتی بیماری تو کجا ہے ورے شونا؟ بھلا رے۔ بھلا رے۔ تو بھلا روے۔ ہاں۔ بلائیں بیماری بھی شما گوادر ءَ برائے تربتا؟ تربتا۔ زیادہ گوادر ءَ، زیادہ تربتا؟ تربتا۔ تربتا روے، ہاں؟ ہاں۔ شما گوادر ءَ ایدی ما روے؟ ہاں۔ ادا چی چی چکی کرایہ شما کرا؟ کروس تنکا چی گوادر؟ 3000 گران۔ روگا 3000؟ ہاں۔ آہگا بھی 3000؟ ہاں۔ او، سک گران ہے یار۔ ہاں۔ کراچی گوادر سوار بے؟ ہاں۔ کراچی روگ واسطہ۔ گوادر سوار۔ یعنی 3000 کلدار ایدی مہ دیے، پدا اود بسا سوار بے گوادرے گا، کراچی واسطہ تو بڑے 2000 گی یا 3000 پدا اود گی نا؟ اود بڑے 2000، بڑے 1000 ہیں۔ باریں، باریں 1000 جی آو، یعنی 4000 کلدار شما دیے۔ ہاں۔ پدا آگا پدا 4000 کلدار، یعنی 8000 کلدار شما کرایہ ہم مردمی ہے۔ کراچی رو آئے گا ہمارا 2000 لگی، ادا یکیں رو، یکیں رو گا ہمارا 3000 کلدار گیر گا۔ ہاں نا، ادا این شما گوادر رو 6000 کلدار دیے۔ روے کائے؟ روے ہاں۔ اے چی آئی وڑے؟ پیک اپ؟ ہاں، پیک اپ۔ او۔ راہ جنت کی نہیں۔ راہ نہیں۔ شما را کوا دکے تی گوادر واسطہ؟ میں چمدا چ، کمبیل کرا۔ سیدھا دور وارو۔ کمبیلا چی پہ دورو؟ ہاں۔ ہاں۔ پہ زرین سری گئے؟ او زرین بگا روشر، جاند بازار روشر، دوئیں راہ رو۔ ہاں، صحیح۔ دیما رو دجا بی۔ ہاں۔ بلے جاند بازار راہ نزدیکتریں، ای دیرتریں زرین بگا۔ زرین بگا چی دورتریں، ہاں۔ اوشا چو موڑے ما آئی کو تشتریں۔ ہاں۔ 7 کلومیٹر پہ۔ صحیح، صحیح، زبردست، زبردست۔ تو ساربان بوتگے نا یہ ٹائم بیا؟ ہاں۔ ساربان بوتگے؟ کسانے؟ ہاں۔ اے نا۔ تی بازار مردم؟ بیتگاں۔ شتگاں تقریباً اوشترن واسطے دا؟ اوشترن نہیں۔ تی بازار ہم ہچ نہیں، ہاں؟ یکی، ہاں، یا مرد یا گونے یکی۔ ہاں۔ ساربان وار شینے نے، اچو داشتی ہوا۔ یعنی، اچینی واسطہ داشتگے، شوق واسطہ داشتگے، ہاں۔ صحیح، صحیح، زبردست۔ تران پجانے یارا تو کجا دیتا؟ ما پجا تو ما تو علاقہ مردم، ما چو بزن تو دات کنا۔ ہو، آئے گم تو گندن ترا دیتا پجا کر، تو نام ندارا۔ نہ، من نے جا۔ کئی چوکے؟ دور محمد ہے۔ کجا نشتے؟ کرککا۔ دور محمد اچھا، قاسم۔ کرککا نشتے تو؟ کجا کرککا؟ قاسم زنگی۔ کجا کرککا نشتے؟ زنگی کرککا۔ ای توکی گا، سری گا، چیری گا؟ توکی گا۔ توکی گا، ہاں؟ جی۔ ہاں، عبدالکریم تر بازار؟ جی ہو۔ ہاں۔ عبدالکریم تو عزت کے۔ عبدالکریم تو عزت کے، ہاں؟ جی ہو۔ ہاں، تو اس نام جو اس کو بولے، وتی نام نہ گو۔ ما وتی نام سمجھ دل نبی۔ تیرے نام واج نہیں، سارے نام تو جست کر۔ من حاجی پکی بندے۔ ولداد۔ ولداد پتن۔ ملک ولداد، ولداد جامل، جام کے بجار، بجار غریب شاہ، غریب شاہ اے رحمت، رحمت جیند، جیند موسی۔ زبردست، زبردست، زبردست۔ واجہ ما جست کا۔ واجہ، یعنی مثلاً پامیل چی، چی چی پامیل؟ پامیلا، من نام کودائی گوشاں۔ کودائی۔ کودائی واجہ جی۔ ہاں۔ کودائی شاہ واقعی۔ صحیح، زبردست، زبردست۔ واجہ تو شگائے کہ کروس تنک کوہنیں بازارے۔ یعنی دیرگی تئی پتے زئی، پیرکے زئی، سجام کروس تنکے بوتگا۔ ہاں۔ تقریباً 400، 500 سال بی کروس تنکا۔ اللہ تو چو دیر نے، میں 400، 500 سال گیشتری بی کہ ہاں۔ میں پیرو جامکے قبر ہمدا ہیں، جامکا چہ بعد احمد ہیں، احمدا چہ بعد شاہ ملک ہیں، شاہ ملکا چہ بعد ولداد ہیں، ولدادا چہ بعد مثلاً ما ہیں۔ پانچ۔ ہاں، پانچ پشت۔ پانچ ہاں، ما پشت۔ چوک ہیں، پدا بھائی چوک ہیں۔ زبردست، پانچ زبردست۔ پشت باز ہیں۔ صحیح، صحیح، صحیح۔ شما ناشت گرگ بلا روئے ہو؟ ہاں۔ ناشت گرگ ایسا نیست۔ دکان مکان واجہ نہیں نا؟ اے نا۔ سائیکل سرا 10 منٹ، 5، 20، نیم گھنٹہ را بی؟ ہاں، نیم گھنٹہ را بی۔ ہاں، صحیح، صحیح۔ ادا جو تعلیم والے مردم۔ وانوکیں۔ نہیں۔ اچھا، گلیں راج، ما اتکیں بازار ءَ کروس تنکا، واجہ ءَ را ما جست کو، اے بازار شمارا ما پیش داشت، مئے ولاگ شمارا چون لگے، الم وتی کمنٹس ہم بدیے۔ شما وتی کلداری بدارے، وتی ہمسایگانی کلداری بکنے، شما اللہ ءِ میار ءُ باہوٹ ئے۔ نوں ما شما روان ئے کمبیل ءَ، کمبیل ءِ راہ چہ اے بازار ءَ در کیتیں دیم پہ، یعنی یک سائیڈے تئی رودرتکی نیم، روچبرکتی نیمگا، یک نیمگے تئی زربارے نیمگا، درمیان ءَ ارادہ کیتیں ما شما درمیان ءَ کمبیل ءَ روان ئے سر بندیں۔ واجہ تو اللہ ءِ میار ءُ باہوٹ ئے۔